بس مان نه وٺي ڏيندومانء، ڀلي مان کي مارائي. نه وٺي ڏيندين؟ نه وٺي ڏيندم. ٺيڪ آ، پوء مان به ائين ڪران ٿي، گاسليٽ اندر پيو آ، پنهنجي مٿو هاري مان تيلي ڏيان ٿي، چوان ٿي. اجي نه ڪڍ، اجي نه ڪڍ ڪڙ. هيڏي ڪوني ۾ پيو، فرج ۾ پاڻي پيو آ، اهو پيندم. گاسليٽ اندر آ. ڪاروبار به اهڙو مندو ٿي ويو آ جو هاڻي پريشانيون وٺ ڪري آيون آهن. هي سائيڪل اس تي بيٺي آ، ورنه خوشبو. نڀاڳيء سڄي سينڪل اس تي سڙي وئي. سياڻن سچ چيو آهي ته بس جن جا خرچ ٿيل هوندا آهن، قدر انهن کي هوندو آهي. جهڙي منهنجي مائي، جهڙو هن جو پٽ. پٽ به وري ماء تي ويو نڀاڳو. اسان تي وڃي ها ته وڏو سائين وڏو اصل شادي ۾ جي سک آ. وري نه خوشبو. خوشبو. ڪاروبارن جا حال به اهڙا ٿي ويا آهن. وارو ڪري ماني ٻاني کڻي آ. ماني کي ڇڏ هي جوڙو ڏس جيڪو پوپٽ جي زال آندو آ مون کي ڏاڍو وڻي ٿو. پوء توکي گفٽ ڏيئي وئي ڇا؟ گفٽ نه، عيد جي لاء ورتو اٿس. مون کي به ڏاڍو پسند آيو، مان چيو رکي وڃ. پوء جيئن آيو مان هن کي چونديمان مون کي اهڙو وٺي ڏي. آهي گهڻي جو؟ 10,000 جو جوڙو آهي. 10,000 لهي ته نٿو هي. ڇو نٿو لهي؟ هي ڪيڏو وي آء پي جوڙو آهي، ڪلر ڏسيس، ڀرت ڏس، ڪيڏو وي آء پي لڳل اٿس. هي ڏس مون کي ڪيڏو ٺهندو هي ڏس تون. نه تنهنجي چهري تي نه ٺهندو اهو. ٺهي ٿو مون کي، مان پائي ڏٺو آهي نه اڳ ۾. تنهنجي چهري جو جيڪو رنگ آهي نه رن خوشبو، ڳاڙهو جوڙو تو تي ٺهندو. اهو ڳاڙهو جوڙو به آندو هئين، اهو 30,000 جو هيو، مان چيم هاڻي ان کي ڇڏيس، پوء چوي ٿو اهو گهرايانس مون کي اهو وٺي ڏي. 10,000 جو ته پاڻ 10 ماڻهو گهر جا جوڙا وٺون. چريو آهي وي آء پي جوڙو آهي وي آء پي جڏهن مان سبرائي پائيندم نه پوء تون پاڻ چوندين ان جوڙي ۾ جاني ڏاڍو ٽهين ٿو اهڙا ٻه ٽي ٻيا به وڳا سبرائي ائين چوندين تون پاڻ. مان چوانء ٿو مان چوندومانء ان رن ۾ وڳي ۾ ڏس دماغ ڦيرائي ڇڏي ان وڳي ۾ رن ڏاڍي ڪني ٿي لڳي ائين ڄڻ بيڪار نه. هاڻي اهو ٽر ٽر نه ڪر مون کي وٺي ڏيندين يا نه وٺي ڏيندين وري ڳالهين کي پيرين ٿو توکي ٽانڊو ڪون ڪلر صحيح ناهي ٻڌاء مان کي تون. ڏهن هزارن جو جوڙو ته ڇا مان ڪڏهن ٻن هزارن جو ئي نه پاتو آهي تون منهنجي زال 10,000 جو ڪيئن پائيندينء؟ ڇو نه پائيندم مون کي وٺي ڏيڻو ٿي جوڙو ها. اور نه ڪاروبار ۾ منديون آهن ڪجهه احساس ڪر. ڇو نه منديون هجن شادين ۾ به مون کي نه وٺي ڏي تون جوڙا ڪٿي سالگرهه ٿيندي آهي اتي به ساڳا ڪپڙا پائي ويندي آهي سال کان پوء عيد آئي آهي ان تي ته وٺي ڏي. اهو تنهنجي حق آ، بس منهنجو واعدو آ ته پنجين پنجين سئي جا ٻه جو. پنجين وارو سئي وارو نه وٺنديمانء، مون کي اهڙو ڏهين هزارين وارو جوڙو وٺي ڏي ها بس. غربت آ وقت کي ڌڪو ڏي وقت کي. هن جن کي هاڻي مڇرائي وئي، هن کي هاڻي ڏئي وئي تيلي يا پوپٽ جي زال. او رن رن گذارو ڪري وئي. مون کي بس اهو جوڙو وٺي ڏي، مون کي اهو پسند آ. مان پوپٽ جي زال کي چيم، تون رکي وڃ، مان بس اهڙو ئي جوڙو وٺندم. هڪ تار. مون کي 10,000 آني ڏي بس مون کي 10,000 آني ڏي. ڪاڏو آڻيان ڪاروبار مندا لڳا پيا آهن. تڪڙو آهستي ڪري ڳالهاء. مان چيو ڪاڏو آڻيان ڪاروبار مندا لڳا پيا آهن سردار سائين ڏس مڙسن تي احساس ڪيو ويچارا سڄو ڏينهن رلي پني الائي ڪيئن ٿا پئسا ڪمائين. باقي زالان اي سي ۾ ستيون پيون اسان به ته ماني پچايون ٿيون ڪپڙا ڌويون ٿيون ڪيڏو اسان ڪم ڪيون ٿيون ٻوهاري ڏيون ٿيون ڇو. ڪجهه احساس ڪر مان سوچي سوچي هي ڏس هي هي ٻار. الائي وڃني مون کي اهڙو جوڙو وٺي ڏي ٻيو مان ڪجهه نه ٻڌايان ٻڌ. ڪاڏئون اها پوپٽ جي گهر واري جو اچ وڃ آ اسان جي گهر. وڳي ۾ مزو نه ٿئي. ڇو نه آيس مان وڳي ۾ مزو ڇو؟ توکي ڪهڙي خبر ليڊيز ڪپڙن جي. ڪڏهن وٺي ڏنا ٿي خبر باقي هاڻي وٺي آئي آ اها ڀلو ڪه جوڙو آ ته وري چئي ته مزو نه آيس. ڪاڏئون هاڻي وٺي ڏيان. ڪاڏئون اچي پئسو اسان پنهنجي عيد جي لاء چونپل ئي نه ورتي آ. ڀلي نه وٺ بس مون کي اهڙو وڳو وٺي ڏي وڳو وٺي ڏي جاتون پني وياج تي وٺين اڌارا ڪنهن کان وٺين بس مون کي اهڙو وڳو وٺي ڏي. ڪجهه رحم ڪر مڙس تي رحم ڪر. اهو ٻڌائي ڇڏيان. غريب مسڪين مظلوم مڙس آهي ڪجهه. ڇا ۾ مظلوم آ انڌو آ منڊو آ لولو آ لنگڙو آ ديد نه ٿي پوي يا. ڪاروبار ۾ مندائي. ڪاروبار ۾ ڇا جون مندايون؟ هو ٻين جو دڪان آهي، اهو پوپٽ وري ڪهڙو ڪاروبار ڪندو آهي؟ دل جي ڳالهه هوندي آهي نه، ڪيئن وٺي ڏنو اٿس؟ بس مان نه وٺي ڏيندومانء، ڀلي مان کي مارائي. نه وٺي ڏيندين؟ نه وٺي ڏيندم. ٺيڪ آهي، پوء مان به ائين ڪران ٿي، گاسليٽ اندر پيو آهي، پنهنجي مٿو هاري مان تيلي ڏيان ٿي، چوان ٿي. اجي نه ڪڍ، اجي نه ڪڍ، ڪڙ. هيڏي ڪوني پيو، فرج ۾ پاڻي پيو آهي، اهو پيندم. گاسليٽ اندر آ. رن رڳو مان کي تون بليڪ ميل ڪر. بليڪ ميل ڇا جي مان مون کي اهو ٻڌاء ته مان کي وڳو وٺي ڏيندو نه وٺي ڏيندو بس مان. رن هاڻي وياج کڻڻو پوندو وياج هڪڙو ئي نه لٿو آ ٻيو. ڀلي ڀلي وياج کڻ، پن کاتو به مون کي اهڙو. هاڻي اتي به احساس نه ٿئي وياج کڻان. ڇو نه کڻي، مانجو حق نه آهي ڇا؟ مان سال ۾ به 10,000 جو جوڙو نه پايو. توهان جا حق ڪهڙا ڪهڙا پورا ڪيون، ميڪ اپ ڪريم پوري ڪيون، چوڙيون سينڊل پورا ڪيون، لٽا ڪيون، ان ۾ به تنهنجي عزت آ نه، ڪنهن ڏي ويندم ميڪ اپ ويڪ اپ ڪري ويندم، تعريف ڪنهن جي ٿيندي تنهنجي، چوندا سجاد مکڻي جي زال ڏس ڪيڏي سهڻي. بس هاڻي بس، مان کي بليڪ مين گهڻو ڪيو ٿي، هاڻي وياج واري ڪو يار توکي هاڻي وياج کڻي به وٺي ڏيڻا پيا، مري وياسي. هلو ابا کٻڙو، اهو 10,000 کن وياج تي ته کڻائي ڏي. ها ضرورت آ، منهنجي سوري جو ايڪسيڊنٽ ٿيو آ. 20 گهريس، 20 گهريس. آهستي ڳالهاء، فون ڏيان. سورو ايڪسيڊنٽ ٿي پيو آ، ايمرجنسي آ. وري منهنجو ابي کي ڇو ٿو مارين؟ ها ها اهو کڻائي ڏي. هل مان اچانء ٿو. ڇا چيائين؟ چئي ٿو بس 10,000 کڻائي ٿو ڏي، 2,000 مٿي. قرآن ڪو تان جون پاڙان پٽي، مڙسن تي احساس ئي نه ٿيو ڪيو. هاڻي ٻه 3,000 مٿي نه ڀريان ته هر مهيني 2,000 ڀريان نه. ته ڀلي ڀر، بس مان کي جلدي آڻي ڏي. ائين نه ته عيد ۾ باقي ٻه ٽي ڏينهن پيا آهن، وري مان سبايان به سهي نه. تان جون عيدا اسان جون برباديون. ههڙيون رنا. هاڻي چونپل هي ڏس، مائي جي پايان پيو چونپل. دماغ ئي ڦري ويو. شادي کان پهرين اهڙو سڪون هيو، بس يار ۽ مان ٽي آپ پي جيڪو اسان هوٽل تي وقت گذاريندا هئاسي. پوپٽ کي ته ڏسان. هلو پوپٽ ادا، اڄ کان پوء رنن واري ياري پنهنجي ختم ٿي. مطلب ائين ته تنهنجي زال منهنجي گهر نه اچي، منهنجي زال تنهنجي گهر نه ايندي. ڇا يار تواري مائي 10,000 وارو، 10,000 وارو وٺي آئي آ، اهو وڳو منهنجي مائي کي ڏيکاري وئي آ، هن کي چوچڙي ڏين ته باهه لڳي وئي آ، هاڻي چئي وٺي ڏي. غريب آهيون اسان، توهان امير آهيو، توهان سائين هاڻي وٺي سگهو ٿا. بابا بس مان توکي چوان ٿو، جيڪڏهن پنهنجي جوانن واري ياري هلائڻ چاهين ٺيڪ آ، نه هلائين اها به توسان ختم آ. بس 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 ختم ته ختم. اهو وياج واري سان آهي نه. ڪاڪڙو ڪو ڪرئي شل مري ئي نٿي نه. ڪا بيماري نٿي لڳي ٿي 10,000 وارو سوٽ پائيندي. هوڏي بيٺي آ تڏي ڏاڍيان ڳالهايانس ٿو.